فضیلت دعائے نور۔ حدیث میں وارد ہے ایک روز جناب رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد میں تشریف فرما تھے کہ جبرائیل امین پروردگار کے حکم سے حاضر ہوئے اور عرض کی، یا رسول اللہ، خدا تعالی بعد طوف درود ارشاد فرماتا ہے کہ ہم نے یہ ہدیہ تمہاری امت کے لیے بھیجا ہے، تمہیں لازم ہے کہ دشمنوں سے پوشیدہ رکھو اور نہ سکھاؤ کہ برکت سے اس دعا کے جو کچھ بھی طلب کیا جائے گا وہ عطا ہوگا، اور جو کوئی اس دعا کو اپنے وظائف میں رکھے یعنی روزانہ بعد نماز پڑھتا رہے تو ہر بلا اور آفت سے امن میں رہے گا، زخم، تیر و شمشیر اس پر اثر نہ کرے گا اور حاسدوں اور غمازوں کے فساد سے محفوظ رہے گا۔ اگر کوئی اس دعا کو اپنے پاس رکھتا ہو اور روزانہ اس دعا کو نہ پڑھ سکتا ہو تو روزانہ اس کو ہاتھوں پر بلند کر لے اور عرض کرے، اے خداوندہ، اس دعا کی برکت سے میری مراد پوری فرما، بہت جلد مراد پوری ہوگی۔ اور جو کوئی اپنے پاس رکھے تو چشم خلائق میں عزیز ہوگا اور رزق اور روزی اس پر کشادہ ہوگا۔ اگر مسافر وقت سفر پڑھے یا اپنے پاس رکھے تو بسلامتی واپس آئے گا، اور جو کوئی مرتے وقت مردے کے ہاتھ میں دے اور قبر میں دفن کرے تو عذاب قبر و فشار سے محفوظ رہے گا، اور اس دعا کی برکت سے گناہ بخش دیے جائیں گے۔ اگر مومن پاک اعتقاد دوست دار اہل بیت اطہار ہوگا تو اس کی قبر نورانی ہوگی، اور بروز قیامت فرشتے اس کے واسطے براق و حلو و شراب و طہور و تاج و کرامت لے کر نازل ہوں گے، اور اس کے چہرے سے نور ساطع ہوگا۔ اہل محشر اسے دیکھ کر تعجب کریں گے کہ یہ کون سا پیغمبر و صدیق ہے۔ پس ہر مومن کو چاہیے کہ اس دعا کا ورد کرے اور اپنے پاس رکھے۔ دعائے نور۔ اللہم صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم یا نور النور تنورت بالنور والنور في نور نورك يا نور۔ اللهم يا عزيز تعززت بالعزة والعزة في عزة عزتك يا عزيز۔ اللهم يا جليل تجللت بالجلال والجلال في جلال جلالك يا جليل۔ اللهم يا وهاب توهبت بالهبة والهبة في هبة هبتك يا وهاب۔ اللهم يا عظيم تعظمت بالعظمة والعظمة في عظمة عظمتك يا عظيم۔ اللهم يا عليم تعلمت بالعلم والعلم في علم علمك يا عليم۔ اللهم يا قدوس تقدست بالقدس والقدس في قدس قدسك يا قدوس۔ اللهم يا جميل تجملت بالجمال والجمال في جمال جمالك يا جميل۔ اللهم يا سلام تسلمت بالسلام والسلام في سلام سلامك يا سلام۔ اللهم يا صبور تصبرت بالصبر والصبر في صبر صبرك يا صبور۔
اللهم يا مليك تملكت بالملكوت والملكوت في ملكوتك يا مليك. اللهم يا رب تربيت بالربوبية والربوبية في ربوبيتك يا رب. اللهم يا منان تمننت بالمنة والمنة في منتك يا منان. اللهم يا حكيم تحكمت بالحكمة والحكمة في حكمتك يا حكيم. اللهم يا حميد تحمدت بالحمد والحمد في حمدك يا حميد. اللهم يا واحد توحدت بالوحدانية والوحدانية في وحدانيتك يا واحد. اللهم يا فرد تفردت بالفردانية والفردانية في فردانيتك يا فرد. اللهم يا حليم تحلمت بالحلم والحلم في حلمك يا حليم. اللهم يا قدير تقدرت بالقدرة والقدرة في قدرتك يا قدير. اللهم يا قديم تقدمت بالقدم والقدم في قدمك يا قديم. اللهم يا شاهد تشهدت بالشهادة والشهادة في شهادتك يا شاهد. اللهم يا قريب تقربت بالقرب والقرب في قربك يا قريب. اللهم يا نصير تنصرت بالنصرة والنصرة في نصرتك يا نصير. اللهم يا ستار تسترت بالستر والستر في سترك يا ستار. اللهم يا قهار تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار. اللهم يا رازق ترزقت بالرزق والرزق في رزقك يا رزاق. اللهم يا خالق تخلقت بالخلق والخلق في خلقك يا خلاق. اللهم يا فتاه تفتحت بالفتح والفتح
في فتحك يا فتاح. اللهم يا رفيع ترفعت بالرفعة، والرفعة في رفعتك يا رفيع. اللهم يا حفيظ تحفظت بالحفظ، والحفظ في حفظك يا حفيظ. اللهم يا فاضل تفضلت بالفضل، والفضل في فضلك يا فاضل. اللهم يا واصل توصلت بالوصل، والوصل في وصلك يا واصل. اللهم يا فاعل تفعلت بالفعل، والفعل في فعلك يا فاعل. اللهم يا فارض تفرضت بالفرض، والفرض في فرضك يا فارض. اللهم يا غفار تغفرت بالمغفرة، والمغفرة في مغفرتك يا غفار. اللهم يا جبار تجبرت بالجبروت، والجبروت في جبروتك يا جبار. اللهم يا سميع تسمعت بالسمع، والسمع في سمعك يا سميع. اللهم يا كبير تكبرت بالكبرياء، والكبرياء في كبريائك يا كبير. اللهم يا كريم تكرمت بالكرم، والكرم في كرمك يا كريم. اللهم يا رحيم ترحمت بالرحم، والرحم في رحمتك يا رحيم. اللهم يا مجيد تمجدت بالمجد، والمجد في مجدك يا مجيد. يا مجيب يا الله، يا رحمن يا رحيم، يا حي يا حليم، يا عزيز يا نور النور، يا لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. الحمد لله الوهاب، سبحان المجيد، سبحان الصبور، سبحان البصير، سبحان المانع، سبحان القيوم، سبحان البر، سبحان المعافي، سبحان الأول، سبحان المعز،
سبحان الظاهر سبحان الشافي سبحان الكافي سبحان السلام سبحان المؤمن سبحان المهيمن سبحان المصور سبحان الناصر سبحان الواحد سبحان الأحد سبحان الفرد سبحان الرحيم سبحان المؤخر سبحان المقدم سبحان الضار سبحان النور سبحان الهادي سبحان المقدر سبحان الجليل سبحان المجيد سبحان الرقيب سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان من يشاء بقدرته ويعلم ما يريد بعزته سبحان الله وبحمده سبحان ذي العرش العظيم سبحان والهيبة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك المقصود سبحان الملك الموجود سبحان الحي الحكيم سبحان الله توكلت على الحي الذي لا يموت سبوح قدوس رب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت أنت رب العرش العظيم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم أدخل على أهل القبور السرور اللهم أغني كل فقير اللهم أشبع كل جائع اللهم اكسو كل عريان
اللهم اقض دين كل مدين. اللهم فرج عن كل مكروب. اللهم رد كل غريب. اللهم فك كل أسير. اللهم اصلح كل فاسد من امور المسلمين. اللهم اشف كل مريض. اللهم سد فقرنا بغناك. اللهم غير سوء حالنا بحسن حالك. اللهم اقض عنا الدين واغننا من الفقر انك على كل شيء قدير. یا باب الحوائج، ہمیں دشمنان اہل بیت کی ناپاک سازشوں سے محفوظ رکھ۔ مولا ہمارے جوانوں کو اپنی امان میں رکھ۔ یا غازی ماتمیوں کو زندگی عطا کر۔ مولا تمام مومنین و مومنات کی جائز حاجات کو قبول فرما۔ مولا تمام عالم اسلام کے عزاداروں کو یزید وقت کی سفاک سازشوں سے محفوظ فرما۔ مولا تجھے واسطہ شہدائے کرب بلا کا دشمنان اہل بیت کو نیست و نابود کر دے۔ مولا جتنے بھی مومنین و مومنات بے روزگار ہیں انہیں بہتر روزگار عطا کر دے۔ مولا جتنے مومنین و مومنات برسر روزگار ہیں ان کے جائز روزگار میں اضافہ فرما، اور انہیں بے روزگار مومنین و مومنات کے لیے کچھ سوچنے اور کچھ کر گزرنے کی توفیق دے۔ مولا تمام عالم میں جتنے بھی مومنین و مومنات بیمار ہیں، مولا بیمار کربلا اور بیمار مدینہ کے صدقے سے سب کو شفایاب صحت کے ساتھ زندگی عطا۔ ہمارے والدین اور بزرگوں کا سایہ ہمارے سروں پر قائم رکھ۔ امام زمانہ کا جلد ظہور فرما۔ آمین۔